خاطر مدی می مقصودو وی هی ارمان نهان دونا تر مدی می مقصودو اے دشر ویو تو باموس کے دشر پنر موجودو شیر بایو تو باموس کے دشر پنر موجودو نوم دے تس خدای ورگی اگر تیہی رج کروانی نوم دے تس خدای ورگی اگر تیہی رج کروانی بیلیا جے خکم ہن تو میں تمہیں جیل تجھو قربانی سر یو تو باموس ایک مورے کی پاشی شرم میں رام تھی مسر یو تو باموس ایک مورے کی پاشی شرم میں تو اگر اصل ہنے تو نحالت چکی رہوں تو اگر اصل ہنے تو نحالت چکی رہوں
মারিয়া খুদা দে কি মুতে জু চরাটি Sir,